عسلامة ومرحبا بكم في مايندز أكاديمي. في الفيديو هذه باش تكون سويت متاع الفيديو متاع الاناليز فونكسيونيل، وشفنا من بعدها الاناليز ديناميك، واليوم باش نشوفوا الاناليز ستاتيك. باش تكون هذه لا فيديو دو لا بارتي 1. الاناليز ستاتيك شنو هي؟ بعد ما شفنا اللي l'analyse fonctionnelle هي l'analyse du point de vue utilisateur. Donc كيفاش l'utilisateur il va voir le système اللي هو قدامه، ولا باش يشوف l'application اللي هي قدامه. وشفنا l'analyse dynamique اللي هي l'analyse اللي elle prend en considération le facteur temps. Donc تشوف كيفاش باش يصير l'interconnexion ولا كيفاش يصير la communication entre les systèmes في حد ذاته avec d'autres systèmes ولا des processus في وسط السيستم هذاك en tenant compte بالفacteur temps. اليوم باش نشوفوا l'analyse statique. L'analyse statique شنو هي؟ Par définition, l'analyse statique aide à comprendre la structure statique d'un système logiciel en identifiant leurs classes, les relations entre elles et les attributs. اش معناتها؟ فما حاجات في السيستم تاعي اللي هما باش يكونوا ما يتبدلوش. مثلا نقولوا احنا كهرباء سيغمون عندها مش نومبر دو بورت ما يتبدلوش، مي عندها دو نومبر دو بورت. دونك دو نومبر دو بورت، دونك بليزيور نومبر دو بورت. معناتها باش يكونوا عندك ان اتريبيو نومبر دو بورت اللي باش تبدل لا فالور نتاعو، مي لاتريبيو نومبر دو بورت هو باش يكون موجود في اي كهرباء. كيف زاد مثلا عندها كولور، دونك اي كهرباء عندها كولور. دونك كيما يجم يكون مثلا عندها نومبر دو رو راه باش يكون ان اتريبيو اللي هو مش يتنحى، ما ينجمش يتنحى من لا فواتور. دونك هذوما حاجات تسميو دي اتريبيو ولا دي فونكسيوناليتي ولا دي حاجات دي ايدونتيفيون اللي يكونوا ستاتيك. هيك علاش غادي نحكيو على الاناليز ستاتيك. الاناليز ستاتيك متكونه من 3 دياغرام principalement. Donc le diagramme اللي باش نشوفوه في الفيديو نتاعنا اليوم هو le diagramme de classe d'analyse. في الفيديو الجاي باش نشوفوا le diagramme d'objet ou le diagramme de package. Le diagramme d'analyse ولا le diagramme de classe d'analyse هو شنو؟ ساعة le diagramme de classe هو متكون من deux types de diagrammes. فما le diagramme de classe d'analyse وفما le diagramme de classe de conception. الفرق بيناتهم اللي هي الاناليز تصير كي مازلنا قاعدين نخيلوا في البروجي نتاعنا، مي لو دياغرام دو كلاس دو كونسيبسيون قاعدين نحكيو غيلمون شنو مثلا لو تيب نتاع لا فاريابل ولا لاتريبيو رو نومبر دو رو اللي هو باش يكون ان اونتيي. باغ اكزومبل خاطر فما 4 رو. مثلا كولور il va prendre مثلا chaîne de caractères de type string مثلا. دونك هذيك نكون وصلنا للكونسيبسيون. اما تو مازلنا في الاناليز، دونك مازلنا قاعدين نتصوروا في لي زاتريبيو نتاعنا شو هما لي كومبوزونت اللي هما باش يكونوا en fait ils font une description نتاع لو برودوي نتاعي نتاع لو سوجي اللي que je vais analyser. Donc اليوم باش نهتموا بالكلاس d'analyse. Le diagramme de classe d'analyse. Donc le diagramme de classe d'analyse est considéré comme le plus important de la modélisation orientée objet. Donc كما فهمتوا اللي le diagramme de classe d'analyse هو يتسمى من اكثر ولا هو كمش اكثر دياغرام يستعملوه ولا يفسر لنا en fait كيفاش باش يكون l'objet اللي باش نحكي عليه. Donc il est très important. Il s'agit d'une vue statique car on ne tient pas compte du facteur temporel dans le comportement du système. Donc ما عنديش حكاية وقت. معناتها ما عنديش مثلا انا باش ننزل على بوتون سانسكرير. لو بوتون سانسكرير هذاك باش يكون وراه مثلا ان سيرفور اللي باش يبعث لي سيرفور اخر، وبعد باش يرجع لي سيرفور اللي قبله، باش يمشي بالبروتوكول، باش يمشي نعرفش انا باي حاجه. دونك لو فاكتور طون ماهوش باش يكون pris en considération. Donc كل شيء statique، كل شيء ne bouge pas. Il peut être utilisé en phase d'analyse et de conception qui m'a dit comme donc l'analyse description préliminaire de la structure des entités et du nom de quelques attributs et méthodes. Donc qui m'a fait tout توا باش نحكيو على des entités ولا نجم نسميهم des classes اللي فاهم شنو هما، فاهم حاجتين، فاهم l'attribut وفاهم les méthodes. اتون نشوفهم شنو هما les attributs et les méthodes. في الكونسيبسيون اللي هو مش باش نحكيو عليه donc la description détaillée de l'ensemble des classes. Les attributs et méthodes doivent apparaître de façon détaillée avec tous les types de paramètres et les types de retour. Donc, مثلا, on dit une fonction, elle va calculer le nombre de roues. Donc, sûrement, le type de retour نتاعها un entier. مثلا باش تكون عندي une fonction اللي هي باش ترجع لي مثلا la couleur de la voiture مثلا غادي. donc le type de retour de la fonction مثلا get color نتاع الفواتور باش تكون type de retour نتاعها chaîne de caractères. نتعداو ساعة le diagramme de classe متكون من une classe. سامحني le diagramme de classe d'analyse باش متكون من une classe. Donc فما ساعة le nom de la classe. Donc باش يكون comme si un box
في le nom de la classe تحته les attributs وتحته les méthodes. اش معناها؟ Le nom de la classe هو c'est un objet موجود في الدنيا réel. معناتها c'est un objet réel كيما نقولوا كهرباء كيما نقولوا دار كيما نقولوا école كيما نقولوا département كيما نقولوا صباط اللي هو دونك اي حاجه تنجم تكون un nom de classe خاطر c'est un objet de la vie réelle. شنو فيه؟ فيه des attributs اللي هما شنو الحاجات qui décrivent en fait la classe هذيك ولا l'objet اللي قاعد نحكي عليه ولي ميثود هما شنو لي فونكسيون اللي تنجم تخدمهم لا كلاس هذيك. مثلا نقولوا احنا نون دو لا كلاس نتاعي فواتور. اش عندها فواتور؟ يجم يكون عندها لاتريبيو مثلا كولور، يجم يكون عندها نومبر دو رو، وكيما يجم يكون عندها نومبر دو بورت. وفي الميثود شنو تنجم؟ مثلا لا فواتور elle roule مثلا غاري، دونك عندي rouler عندي غاري. دونك هذوما ce sont des fonctions اللي qui vont engendrer un type de retour كيما يجموا juste en fait ils engendrent un affichage au barre. هذا هو الفرق. Donc les attributs ils décrivent la classe ou les méthodes ils vont faire une action وينجموا يبدلوا في حاجات معينين. Ben, la représentation graphique زاد نتاع la visibilité. شنو هي la visibilité? La visibilité concerne les attributs et les méthodes. Ben, انت قاعد تخدم في une classe. Réellement في البروغراماسيون. في البروغراماسيون مش لازم تكون ديما انت عندك اكسي للاتريبيو هذاك. مثلا عندي انا لاتريبيو سولد في ان كونت بانكير، عندي لاتريبيو سولد. اسكو تو الموند يجم يشوف لو سولد نتاع عبد؟ لا. كيف اسكو تو الموند يجم يستعمل اون فونكسيون اللي هو باش يجبد لي السولد نتاع عبد؟ لا. هيك علاش فما 3 تيب برينسيبالمون باش نحكيو عليهم اللي هما لو تيب بوبليك. دونك بوبليك هو فيزيبل بور توت لي كلاس. معناتها مثلا انا عندي اون كلاس نتاع كونت بانكير وعندي اون كلاس مثلا نتاع ان امبلويي في البنك. باهي كان انا عندي لاتريبيو بوبليك نتاعي مثلا لو نون دو كليون في الكلاس نتاع لا بنك، وعندي اون اوتر كلاس اللي هي كيما قلت لكم فيها لامبلويي. دونك كان نقول انا بلوس نحط بلوس قبل لاتريبيو دو نون دو كليون، دونك اي كلاس اخرى كيما لو نون كيما مثلا لامبلويي يجم يشوف il peut consulter le nom. باهي عندك نبداو زاده بالبروتيجي قبل من نتعدى البريفي. لو بروتيجي هو فيزيبل بور لا كلاس اي توت لي سو كلاس. مثلا كان انا عندي مثلا عندي ان كونت بانكير وتحته هو فما كونت ايبارني وكونت شيك مثلا. دونك الكونت اون فيت لا كلاس الكبيره لا كلاس ميري شنو هي الكونت بانكير باغ ديفو. ومن بعد فما دي ديفيرونس باش يصيروا سيلون لي كلاس كيما نقولوا كونت كليون سامحوني كونت ايبارني اي كونت شيك. كانوا هما تابعين الكلاس هذيك دونك عندهم الحق باش يشوفوا لاتريبيو ولا يستعملوا الميثود اللي هي نتاع الكلاس مير نتاعهم. باغ كونطخ كان نحكيو على لامبلويي ونحطوها اللي هي بروتيجي، لامبلويي ما عنده حتى علاقه بالكلاس كونت، دونك ما عندوش الحق ولا ما ينجمش يوصل يشوف ان فيت لي اتريبيو ولا لي ميثود نتاع الكلاس الاخرى. بريفي هو ني فيزيبل كو بور لا كلاس elle même. معناتها حتى كان يبدا يكونوا عندنا دي كلاس اللي هما انجندري باغ الكلاس هذه مثلا كونت عندي كونت ايبارني اي كونت تشيك، دونك حتى الكونت ايبارني كونت تشيك n'auront pas la possibilité باش يشوفوا لو كونتوني ولا دي اتريبيو ولا لي ميثود ils utilisent les méthodes نتاع الكلاس الاخرى. دونك هذا الفرق. دونك سي اون كيستيون دو سيكوريتي نعملوها و généralement تلقاهم les attributs ils sont privés. structure. شنو هي structure؟ عندنا différentes classes كما قلت لكم. دونك اي كلاس هي un objet dans la vie réelle. قسمنا زادا اللي فما دي ستركتور. لي ستركتور هما l'ensemble d'attributs pouvant être regroupés. مثلا نقولوا احنا الدات. الدات شنو فيها الجور والموا والاني. كيما نقولوا ستركتور ادريس. ادريس شنو فيها نون رو كود بوستال اي فيل. دونك اي حاجه تنجم تتفرع en plusieurs sous-attributs ولا plusieurs attributs نجموا نلمهم في une structure ونعملوا dans un box نحطوا les stéréotypes. هذا يسمى un stéréotype وهذا يسمى un stéréotype. donc نحطوا le stéréotype structure وتحت le stéréotype structure نحطوا le nom de la structure, le nom de la classe structure ونحطوا les attributs باش يكونوا sans en fait la visibilité mais غير la plus la moins la protégée. c'est juste par titre indicatif راهو هذيك c'est une structure اللي هي تلم plusieurs attributs لازم يكونوا يتلمدوا في واحده برك. نتعداو توا l'énumération. L'énumération هو un ensemble fixe d'attributs nommés. مثلا نقولوا احنا les jours
Les jours شنو هما lundi, mardi, mercredi, jeudi, vendredi, samedi et dimanche كيما نقولوا مثلا les postes في شركة donc هما ce sont des فما un nombre de postes معين limité اللي ماهوش باش يكون فما غيرهم كيما نقولوا مثلا secrétaire, président, trésorier, membre donc اي حاجة نجموا احنا نليميتيهم نجموا نحطهم في une représentation graphique de classe énumération donc نحطوا les stéréotypes énumération et le stéréotype énumération هوني نحطوا le nom نتاع l'énumération et puis on mettra en fait les attributs اللي هما تابعين le stéréotype énumération شنو الفرق بين énumération structure les structures فيها des attributs اللي هما ils ont des valeurs par contre هوني lundi et mardi ce sont pas des attributs ce sont des valeurs هما بيدهم اما انا لمتهم نجم نحصلهم ولا لمتهم par contre non rue يجم يكون ولا numéro يجم يكون اي حاجه ça dépend انت والكليون ولا la personne نتعداو l'association donc بينات une classe ou une autre classe فما une association l'association est une relation entre deux classes soit binaire soit NR شو معناها binaire كيما تكون تنجم تكون 0 0 0 1 1 1 donc تكون binaire NR شنو معناتها تنجم تكون 0 N 1 N N N donc شو معناها NN وش معناها بينير etc اتون نشوفوا هذه شويه جوست هوني حبيت نوريكم اللي بينات توت كلاس فما اون اسوسياسيون اللي هي باش توري اللي فما اون ريلاسيون بيناتها كيما élève و كلاس مثلا donc un élève il va étudier dans plusieurs classes ou la classe elle peut recevoir plusieurs élèves donc هوني راكم بديتوا تفهموا donc c'est une relation NR خاطر plusieurs élèves peuvent travailler dans une classe voilà étudier dans une classe ou la classe elle peut faire étudier plusieurs élèves باهي تنجمو تشوفوا هوني زادا اللي عملت اون كلاس élève شنو فيها لاي دي اللي هو بوبليك فيها النون نتاعو اللي هو بوبليك وفيه البرينون نتاعو اللي هو بوبليك واش ينجم يعمل il peut étudier il peut réviser كيف الكلاس دونك عملت 3 attributs publics numéro classe NB chaise et NB table ce sont des attributs publics وهوني شفت اللي عملت NB chaise اللي هو باش يكونوا دي فونكسيون اللي احنا تو نسميهم دي ميثود دونك NB chaise تنجم ترجع لي le nombre de chaises de chaises voilà et le NB table تنجم تخرج لي le nombre de tables كي جينا في un diagramme كيما قلت لكم بكري اللي هو هوني دونك الدياغرام دو كلاس دو كونسيبسيون دونك باش يكونوا هوني كيفاش باش نحطوا هوني باغ اكزومبل دو بوين راهو elle va retourner un entier فوالا توا نتعداو للمultiplicité دونك المultiplicité هو كيما قلت لكم قداش فما une relation بينات دو كلاس donc المultiplicité définit le nombre d'objets qui peuvent participer à une relation entre les classes مثلا نجم نحطوا هوني l'élève il يقرأ voilà il étudie dans une classe donc مش كيما شفتوا قبل في الدياغرام كايوتيليزاسيون نحطوا هوني مثلا راهو l'élève يقرأ في une seule classe par contre في الدياغرام هذا دياغرام دو كلاس باش يتقلبوا لي ملتيبليسيتي ولا نسميهم لي كارديناليتي دونك هوني كيفاش نقراها هذه نقرا اللي l'élève يقرأ في une seule classe ou les classes il peut regrouper plusieurs élèves voilà شو هما les cardinalités possibles la multiplicité possible فما 0 0 فما 0 1 فما 1 1 هوني نحكيو على des en fait des multiplicités binaires هوني باش نوليو نتعداو على NR donc 0 plusieurs 1 plusieurs et même donc نجم نحطو juste m برك مثلا 5 et seulement 5 donc au minimum 5 au maximum 5 donc c'est 5 ونجم نحطو mn donc minimum m et un maximum de n voilà دونك هاكا بديتو تفهموا شويه توا كيفاش باش تصير الحكايه دونك باش يكونوا عندي دو كلاس مربوطين بين ريلاسيون ولا اون اسوسياسيون نسميوها وفيها دي مولتيبليسيتي اللي هما مقلوبين بارابور للدياغرام كايوتيليزاسيون توا باش نشوفوا l'association réflexive donc l'association réflexive si elle s'applique à des objets d'une même classe اش معناها مثلا عندي ان امبلويي يجم يكون l'employé هو بيدو c'est un ouvrier كيما يجم يكون زاد هو بيدو un superviseur على plusieurs ouvriers donc في الحاله هذه نجم نحطوا لو نون نتاع لومبلويي في شيره en fait شيره الكارديناليتي ولا الملتيبليسيتي pour en fait montrer ولا pour donner le sens للامبلويي شكون هو غيرمون مثلا هو عندي اون كلاس امبلويي جوست صغرت فيها ما حطيتش فيها دي ميثود حطيت عنده ان اي دي امبلويي اللي هو بوبليك وهو شنو هو il est un ouvrier donc donc الكلاس امبلويي تنجم
تكون عندك انت بيدك plusieurs en fait ouvriers تحتك وتنجم tu supervises على الأقل un ouvrier. Voilà. Donc juste باش تكون en fait l'association بيناتها هي بيدها ترجع لروحها الكلاس وتحط les cardinalités selon le superviseur ou selon l'ouvrier. نتعداو للكلاس اسوسياسيون. دونك شفنا الكلاس وشفنا الاسوسياسيون وتو فما لا كلاس اسوسياسيون. هي شنو هي جينيرالمون كيبدا عندك اون ريلاسيون ان ار ان ار اي فوالا اي بلو كونكريتمون باش يكون عندك ان فوالا مثلا ان كليون il peut acheter plusieurs produits و البرودوي peut être acheté par plusieurs clients. هوني نجم نخرجوا ولا لازم نخرجوا اون كلاس اسوسياسيون في الوسط اللي هي باش تكون افيك دي تري ديسكونتينيو كيما هكا وشكون مثلا هي تعبر على شنو الحاجه اللي بيناتهم لا ريلاسيون انتر لي كليون هيك علاش اسمها كلاس اسوسياسيون. وتخرج مثلا كوموند قداش الكونتيتي تاع الكوموند متفاهمين اللي بيناتهم ان اسوسياسيون نتاع شراء وكليون مي نجم نقولوا مثلا قداش لا كونتيتي نتاع الكوموند اللي اتخذت. نتعداو l'agrégation. L'agrégation هي si on veut modéliser une relation tout partie où une classe constitue un élément plus grand tout composé d'éléments plus petits parties, enfin minimum parties. Donc on dit une relation نتاع tout نتاع partie. Donc هوني شكون التو شكون البارتي. هوني قاعدين نحكيو على ان اغريغا و ان اغريجي. باهي وعندي اون بيبليوتيك عندها الاي دي بي وفيها دي دوكيومون. باه كنحيو الدوكيومون دونك البيبليوتيك ما تصير لها حتى شيء. باغ كونطخ كي نحيو البيبليوتيك الدوكيومون يولي ماش عندهم قيمه عباره مش يتنحاو مي يولي ماش عندهم قيمه. هيك علاش هوني قاعدين نحكيو على اون بارتي ولا تو. بون بلو كونكريتمون كيفاش باش تكون هي عباره نقولوا لي دوكيومون يكونستيتيو بارتي صغيره من البيبليوتيك والبيبليوتيك هي البارتي الكبيره نتاع لو دوكيومون. فوالا هيك علاش نعملوها كيفاش نعملوها افيك اون ريلاسيون تكون لوزونج نحطوا هوني شريط الدوكيومون قداش لا كارديناليتي نتاعها les documents تسميو agrégés ou la bibliothèque تسمى agrégat. تعديل الكomposition. الكomposition هي décrit une contenance structurelle entre instances. Ainsi, la destruction de l'objet composite implique la destruction de ses composants. اش معناها؟ معناها كان انا فسخت لو كومبوزيت اوتوماتيكمون جيتفسخ لو كومبوزون. هوني كان انا عندي ان تابلو اللي هو il est constitué de 7 colonnes. دونك كان انا نفسخ لي كولون ديريكت سامحوني كان نفسخ لو تابلو ديريكتومون لي كولون يتفسخوا. مي باغ كونطخ كي نفسخ لي كولون ينجم التابلو يقعد موجود. وهوني كيفاش نعملوها افيك اون اسوسياسيون اللي هي باش تكون افيك ان لوزونج ملون. دونك بالتالي كان عندي ان لوزونج اللي هو مش ملون تو باش نحطوا ان لوزونج ملون. باهي هوني في البيبليوتيك دونك نجم نحطوا لا كارديناليتي اللي هي باش تكون بيان سور لي دوكيومون موجودين في اون سول بيبليوتيك دونك شكون ان دونك تنجم تحطوها كيما تنجم ما تحطوهاش. بون il vaut mieux ما تحطوهاش مي باغ كونطخ هوني نجم نحطو خاطر لي كولون بون موجودين صحيح في ان سول تابلو كي تحبوا ما تحطوهمش ان توكا سا سرا ان. نتعداو ليريتاج. بكري قلت لكم على ان كا مثلا عندي انا ان كونت فما ان كونت تشيك وفما ان كونت ايبارين واما زوز تبعين كونت هوني نفس الحكايه. دونك نحكيو على لا نوسيون d'héritage اللي هي الورثه. Donc permet aux sous-classes d'hériter, c'est-à-dire d'avoir les mêmes attributs, opérations et associations que la superclasse. اش معناها؟ معناتها انا عندي مثلا ارتيكل اي ارتيكل عنده une désignation معناتها عنده اسم. مي باغ كونطخ يفرق بين ارتيكل وارتيكل. فما دي ارتيكل فيديو فما دي ارتيكل ليفر. الليفر عنده نومبر دو باج والفيديو عنده اون ديوري. باغ كونطخ كيفاش نقرا هنا تو الدياغرام اللي قدامي نقرا اللي عندي ارتيكل سي اون كلاس ونقرا الفيديو سي اون كلاس عندها لا ديزيناسيون وعندها ديوري. وعندي الليفر اللي هو عنده ديزيناسيون وعنده نومبر دو باج. علاش؟ على خاطر ايزون هيريتي سا من عند ارتيكل. وكان جا عندي دوتر ان فيت ميثود في لا كلاس ارتيكل. مثلا عندي اون فونكسيون اسمها get price. دونك ديريكتومون باش تكون عندها الفيديو زاد il va hériter cette fonction وتكون بوسيبل وتكون عندي فيديو دونك عندها لا ديزيناسيون وعندها الديوري وعندها الجيت برايس كيف الليفر دونك باش يكون عنده لا ديزيناسيون عنده لو نومبر دو باج وعنده لو جيت برايس. نتاو تعداو للإيتود دو كا. باه الإيتود دو كا باش نشوفو بيه اللي شفناه لي نوسيون اللي شفناهم بكري شويه. Donc, pour chaque étudiant, on veut gérer son nom, son prénom, le téléphone, le mail, ainsi que son année d'entrée au collège. On dit une matière peut être enseignée par plusieurs enseignants, mais a toujours lieu la même salle de cours, chacun ayant un nombre de places déterminé. On désire pouvoir calculer la moyenne par matière ainsi que par département. On veut également calculer la moyenne générale d'un élève et pouvoir afficher les matières dans lesquelles il n'a pas été noté. Enfin,
on doit pouvoir imprimer la fiche signalétique, nom, prénom, tel email, d'un enseignant ou d'un élève. Donc, je vais élaborer le diagramme de classe correspondant. Donc, نبداو بشوي بشوي. إجا on identifie شنو هما les classes اللي هما موجودين. Donc, نجمو نخرجوا les classes اللي موجودين. ساعة. Donc, عندي أنا هوني. عندي ساعة des étudiants. Voilà. وشنو عندي آخر؟ عندي les enseignants. Donc, هذوما زوز عباد. Donc, نجم نعمل une classe اللي نسميها personne. Donc, نعمل une classe نسميها personne. شو عندها personne؟ عندها مثلا كيما هوني مثلا عندي nom prénom. Donc, ما عنديش un identifiant unique. خليني أنا نقول numéro personne مثلا. هوني ما حكيليش على الكارديناليتي، ما حكيليش en fait على la visibilité. Donc, من غير ما نعمل visibilité ولا كي نحط en fait ما نحطش visibilité ceux qui sont publics. Donc, automatiquement باش نحطهم من غير visibilité معناتها plus. Donc, عندي هوني numéro personne. Chaque personne عنده un nom, عنده un prénom, عنده un tel كما قال وعنده un mail. Ben, واش قال لي؟ قال لي on doit pouvoir imprimer la fiche signalétique d'un enseignant ou d'un élève. Donc, c'est une fonction. Donc, on dit la fonction, il y a afficher fiche signalétique. Donc, là, je me dis, normal, afficher fiche signalétique. On a des parenthèses pour montrer que c'est une fonction. Ben, donc, je vais la personne. On a deux types de personnes. On a l'étudiant, on a l'enseignant. Je vais l'héritage. L'héritage, c'est quoi? Une personne, je vais un étudiant ou un enseignant. Donc, on dit enseignant ou on dit étudiant. Donc, surtout, la personne. Donc, il fait les flèches. Donc, je des flèches. Ils sont continu ou vite. Pour montrer des héritages. L'étudiant, donc, donc l'étudiant, je vais l'année d'entrée. Je nomme la différence. Bien être l'enseignant ou l'étudiant. Ou l'enseignant, on a un attribut, le date, prise, fonction. Voilà. L'étudiant, l'étudiant, on désire pouvoir calculer la moyenne par matière ainsi que par département. Donc, on doit calculer la moyenne par matière de l'étudiant. On veut également calculer la moyenne générale d'un élève et pouvoir afficher les matières dans lesquelles il n'a pas été noté. En fait, calculer la moyenne générale d'un élève, c'est une fonction par l'étudiant, voilà l'élève. Donc, et afficher les matières dans lesquelles il n'a pas été noté. Kif kif. Donc, ce sont deux fonctions de l'étudiant. Donc, calculer moyenne étudiant. Là, je vais d'en afficher matière sans note. Très bien. Bon, pour l'enseignant, ma taniche des fonctions, donc je les ai normal. Ok. Ben, j'ai dit le département école. On dit l'école fait donc je dis normal. Une autre classe, il y a école. Donc je حط école مثلا عندها code école. عندها nom école. وعندها adresse site مثلا. Ben, كيف ما عنديش une fonction. واش عندي département école اللي هو حاجتي به. Le département école هو وين je vais calculer la moyenne. Donc département
علاش je vais calculer la moyenne خاطر هوني قال لي on désire calculer la moyenne par matière ainsi que par département. Donc كما قال هوني donc par matière والا par département. Voilà. Donc هوني département. champ de département مثلا عنده code département. كان محطلكش هو en fait le clé primaire ولا des attributs نتاع اي كلاس معينه لو تنجموا تزيدوا des attributs من عندكم نتوما اللي هما باش يكونوا signifiants juste باش ما تكونش كلاس فارغه فوالا هكا. دونك عندي code département وعندي نون département مثلا وين نشوف نحطوا لها la fonction calculer moyenne. باهي توا كان انا نحي ليكول اسكو لو ديبارتمون باش يقعد لوجيكمون. دونك لو ديبارتمون ماهوش باش يقعد. دونك هوني قاعد نحكي على اون ريلاسيون دو كومبوزيسيون كيما هكا كيما لو تابلو اي لي كولون. دونك هيك عليه باش نجي باش ناخذ انا نعمل اون كومبوزيسيون هوني. فوالا باهي من بعد شنو عندي دونك عندي لي سال. دونك نجم انا هوني à propos les salles شنو قال لي عليهم قال لي une matière peut être enseignée par plusieurs enseignants mais a toujours lieu dans la même salle de cours chacune ayant un nombre de places déterminé. Donc عندي cours وعندي salle اللي هما deux classes. Donc عندي salle اللي هو فيها numéro salle وعندي nom salle وزيد عندها capacité. باهي واش عندي اخر عندي cours نجم نعطيه un numéro de cours وعنده libellé cours. باهي دونك الكور شنو فيها الكور فيها une association بين شكون وشكون ساعة قلنا هوني. Donc, une matière, en fait, une matière peut être enseignée par plusieurs enseignants, mais a toujours lieu dans la même salle de cours. Donc là, je nomme une association binette, salle ou le cours. Donc, je تكون كيما هكا باش تكون continue. باهي كيفاش لي كارديناليتي باش نحطهم؟ دونك لازم نحط ان منا اللي راهو الكور يصير كان في اون سول سال وهوني باش نحط 0 étoile. Donc تنجم تكون سالة فيها 0 ولا plusieurs cours. Voilà. À propos l'enseignant donc باش يقري un cours. Donc كيفاش نعمل؟ باش نربط. Donc هذه c'est une flèche ما غير flèche c'est une droite. خلي بالكم. De même هوني زادا. وتكون continue. Voilà. Donc كيفاش؟ Un enseignant il va dispenser un cours. Donc je نحط هوني منا 1. Mais par contre le cours peut être dispensé par plusieurs enseignants. هيك علاش نجم نحطو هوني en étoile. باهي l'enseignant donc حاطينه il hérite مع personne étudiant كيف département باهي département école. Donc un département appartient à un seul école mais l'école peut avoir un ou plusieurs départements. باهي à titre indicatif باش نزيد نفسروا خير باهي juste هوني زاد عندي un enseignant il appartient للديبارتمون. باهي كيفاش نحطو اسكو باش تحط une association عاديه؟ لا خاطر en fait le département متكون من des enseignants. معناتها انا شكون لو تو شكون لو بيتي هوني في الحاله هذه كيما بكري عندي البيبليوتيك وعندي الدوكيمون. فوالا دونك في الحاله هذه عندي لو ديبارتمون هو لاغريغا ولونسينيون هو لاغريجي. هيك علاش نجي نعمل هوني
relation d'agrégation. Voilà, très bien. Donc, un enseignant, il appartient à un seul département, mais le département, il peut avoir plusieurs enseignants. Ben, à titre indicatif باش نفسروا خير نفسروا خير en fait le diagramme تاعنا نجم نحطوا فوق les associations نجم نحطوا فاش نقصدوا مثلا هو نجم نحطوا بينات cours مثلا ou enseignant il فما l'enseignant il va dispenser un cours donc نجم نحطوا هوني dispenser كيف مثلا le cours il va se dérouler donc se déroule dans voilà donc juste نفسروا فاش قاعدين نقصدوا. Très bien, donc نكون normalement كملنا هوني. Très bien, voilà. هذا هو le diagramme تاعي. Donc نجم نعمل une lecture finale عليه. شو عندي؟ Donc عندي personne, nom, numéro personne, nom, prénom, téléphone, mail. La personne عندها une fiche signalétique اللي هو je peux l'afficher par une fonction affiche fiche signalétique. هوني l'enseignant donc كيف عنده un nom prénom, tel mail, numéro personne. Donc, عنده la date prise fonction. Donc, il a arrêté l'écrit كل de personne. Kif l'étudiant, donc, je connais un numéro personne, nom, prénom, tel mail. L'année d'entrée, on a de trois fonctions. Il y a affiche fiche signalétique, calculer moyenne étudiant, afficher matière sans note. L'enseignant, il appartient au département. Le petit, donc le département est le grand, et il aime plusieurs enseignants. Et quand j'ai fait une agrégation بيناتهم. Par contre, في département l'école fait une composition à la خاطر كنحيو l'école donc نحيو le département. Un département موجود في une seule école mais par contre l'école il peut avoir plusieurs départements. Salle donc dans laquelle il va se dérouler plusieurs cours mais le cours il se dispense se déroule que dans une salle. L'enseignant il va dispenser voilà en fait l'enseignant il va dispenser un seul cours mais le cours peut être dispensé par plusieurs enseignants. Voilà. Et là هو le diagramme تاعي. Au cours de cette vidéo, شفنا شنو l'analyse statique اللي هي متكونة من diagramme de classe d'analyse, diagramme d'objet, diagramme de package اللي هو باش نشوفوهم في الفيديو الجاية. Diagramme de classe d'analyse شنو فيها؟ donc فيها les classes اللي متكونة من des attributs et des méthodes. شفنا الفيزيبيليتي donc تنجم تكون public, privé ولا protégé selon انا والسيكوريتي نتاعي والا انا والنيسيسيتي نتاعي. عندك structure donc la classe structure اللي هي شنو؟ نرجعوا لها. Donc la classe structure اللي هي باش تكون تلم برشا des attributs اللي هما peuvent avoir différentes valeurs كيما jour, mois ولا année اللي هما حاطينهم في une classe structure سميناها date par exemple ولا la structure adresse اللي هي تلم le nom rue ولا code postal ولا ville. عندي شفنا زاده l'énumération اللي هما فما حاجات يكونوا en fait fixe فما كيما نقولوا regroupés. On va regrouper ou énumérer une classe سميها énumération qui مثلا les noms dans les jours qui lundi, mardi, mercredi, etc. فما l'association, فما multiplicité. Donc عندي une association réflexive اللي هي تكون en fait la classe ترجع لروحها. Donc كيما نقولوا un employé اللي هو بيدو يجم يكون كيما حال في en fait في الحاتينها بكري l'employé peut être le superviseur ولا يجم يكون l'ouvrier. شفنا زاده الكلاس اسوسياسيون دونك يبدا عندي اون ريلاسيون ان ان ولا مولتيبل نجم نخرج اون كلاس اسوسياسيون اللي هي تزيد تفسر لي ان فيت الكلاس هذيك شنو الحاجه اللي ديتاي اللي بيناتهم. شفنا لاغريغاسيون والكومبوزيسيون وشفنا فينالمون ليريتاج اللي شفناه زاده في بليزيور دوتر دياغرام. دونك جو فوز انفيت باش ترجعوا نشوفوا لي دياغرام اللي شفناهم في لي فيديو اللي قبل. دونك عندنا اون بلاي ليست يوتيوب في مايندز اكاديمي وين تلقاو لي كور يو ام ال نتاع اسبري الكل موجودين. جو vous invite زاد تستناو الفيديو الجاي نتاع l'analyse statique وين فيها le diagramme d'objet et le diagramme de package. Merci beaucoup pour votre suivi et à la prochaine.